भी शख्स उस मरीज के कान में बुलंद आवाज से ये आयत पढ़े तो जरूर अल्लाह की रहमत से उसे शिफा मिलेगी। सबसे पहले सूरतुल फातिहा की तिलावत करे, बुलंद आवाज से उसके कान में ये आयत पढ़े। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين फिर उसके बाद सूरह बकरा की पहली 3 आयत बुलंद आवाज से तिलावत أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. फिर सूरह बकरा की आयत नंबर 102 उसकी बुलंद आवाज से तिलावत करे। أعوذ بالله من الشيطان الرجيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. फिर सूरह बकरा की आयत नंबर 164 इसकी बुलंद आवाज से तिलावत करें। أعوذ بالله من الشيطان الرجيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون.
फिर सूरह बकरा की आयत नंबर 255 इसकी तलावत الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يعوده حفظهما وهو العلي العظيم. सूरह बकरा की आयत नंबर 285 और 286 इन दो आयतों को बुलंद आवाज से मरीज के कान में पढ़े। آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. सूरह आले इमरान की आयत नंबर 18 और 19 की तिलावत की जाए। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم إن الدين عند الله الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب. सूरह अल-अराफ की आयत नंबर 64 से 66 तक इन आयत को उसके कान में बुलंद आवाज से पढ़े। فكذبوه فأنجيناه والذين معه في الفلك وأغرقنا الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوما عمين. وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون. قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين. फिर सूरह अल-अराफ की आयत नंबर 117 से 122 तक की तिलावत करें। وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون
فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين وألقي السحرة ساجدين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. और इसमें आयत नंबर 120 वउल्क़ी अस्सहरतु साजिदीन, जब जादूगरों ने वो सारे मंजर देखे और मूसा अलैहिस्सलाम का मौजज़ा देखा तो वो फौरन समझ गए कि हम जो कुछ कर रहे थे वो जादू था और जो ये इसने पेश किया है ये जादू नहीं है, ये जरूर अल्लाह का नबी है। और वो तमाम जादूगर सजदे में गिर गए। इस आयत को बार बार मरीज के कान में दोहराए, बार बार मरीज के कान में पढ़े और ज्यादा से ज्यादा दफा इसको दोहराए। फिर सूरत यूनुस की आयत नंबर 80, 81, 82, 80, 81, 82 इन 3 आयत को पढ़े और 81 आयत में क़ाल मूसा मा जिअ्तुम बिहि सिह्र इन्नल्लाह सयुब्तिलु, इतने टुकड़े को बार बार मरीज के कान में बुलंद आवाज से पढ़े कि इस पर जो जादू हुआ है अल्लाह इस जादू के असर को ज़ाहिर करने वाला है, अल्लाह इस जादू को दूर करने वाला है। इस अल्फाज को, इन अल्फाज को, इस टुकड़े को बार बार मरीज के कान में बुलंद आवाज से पढ़े। أعوذ بالله من الشيطان الرجيم. فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. की आयत नंबर 69 की बार बार तलावत करे इन्नमा सनउ कैदु साहिर, इन्नमा सनउ कैदु साहिर, इन्होंने जो कुछ किया है ये जादूगरी है, ये जादूगर का ढोंग है। वला युफ्लिहु साहिरु हैसु अता, जादूगर जो मर्जी कर ले कभी कामयाब नहीं हो सकता। गालिब अल्लाह के कलाम में रहता है, जादूगर ने हमेशा ज़लील और रुस्वा होना है। وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى. सूरत अल-मोमिनून की आखिरी आयत 115 से 118 तक की तिलावत करें। أعوذ بالله من الشيطان الرجيم. قال إن لبثتم إلا قليلا لو أنكم كنتم تعلمون أفحسبتم أنما خلقكم
خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. फिर सूरत साफात की आयत नंबर 1 से 10 ये 10 आयात मनीत के काम में पढ़े. الرحمن الرحيم والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب. फिर सूरत अल-अहकाफ की आयत नंबर 29 से 32 तक उसके काम में तिलावत करें. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ صرفنا إليك نفرا من الجن يستمعون القرآن فلما حضروه قالوا أنصتوا فلما قضي ولوا إلى قومهم منذرين قالوا يا قومنا إنا سمعنا كتابا أنزل من بعد موسى مصدقا لما بين يديه يهدي إلى الحق وإلى طريق مستقيم يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب أليم
ومن لا يجب داعي الله فليس بمعجز في الأرض وليس له من دونه أولياء أولئك في ضلال مبين أولم يروا أن الله الذي خلق السماوات والأرض ولم يعي بخلقهن بقادر على أن يحيي الموتى بلى إنه على كل شيء قدير ويوم يعرض الذين كفروا على النار أليس هذا بالحق قالوا بلى وربنا قال فذوقوا العذاب بما كنتم تكفرون فاصبر كما صبر أولو العزم من الرسل ولا تستعجل لهم كأنهم يوم يرون ما يوعدون لم يلبثوا إلا ساعة من نهار بلاغ فهل يهلك إلا القوم الفاسقون. फिर सूरत रहमान की आयत नंबर 34 से 36 तक की तलावत। يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان. हशर की आयत नंबर 21 से 24 तक ये आयत उसके काम में पढ़े। لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. सूरत जिन की आयत नंबर 1 से 9 तक, फिर सूरत इखलास, सूरत फलक और सूरत नास। بسم الله الرحمن الرحيم. قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا وأنا ظننا أن لن تقول الإنس والجن على الله كذبا وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا وأنهم ظنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا
وَأَنَّا لَمَسْنَا السَّمَاءَ فَوَجَدْنَاهَا مُلِئَتْ حَرَسًا شَدِيدًا وَشُهُبًا وَأَنَّا كُنَّا نَقْعُدُ مِنْهَا مَقَاعِدَ لِلسَّمْعِ فَمَنْ يَسْتَمِعِ الْآنَ يَجِدْ لَهُ شِهَابًا رَصَدًا بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اس کے کام میں پڑھے. یہ جب قرآن حکیم کی تلاوت کی جائے گی تو اس سے ہو سکتا ہے کہ مریض بے ہوش ہو جائے, مریض میں بے ہوشی طاری ہو جائے, اور جو جن جادو کے لیے جس کی ڈیوٹی لگائی گئی ہے اس مریض کو تنگ کرنے کی, وہ مریض کی زبان سے آپ سے کلام شروع کر دے, آپ سے بولنا شروع کر دے, تو دم کرنے والا ڈرے گا. جیسے وہ ایک آدمی تھا ویسے ہی اس کے سامنے ایک آدمی کی صورت میں وہ بات کر رہا ہے, تو جیسا سلوک وہ اس مریض سے کر رہا تھا ویسا ہی اس سے کرے. یہ نہیں کہ جن حاضر ہو گیا پتہ نہیں میرا کیا بگاڑ دے گا اور وہ مریض کو چھوڑ کے اس کے دوڑ لگا دے. ہمارے دوست نے اپنا واقعہ سنایا, اس کے پاس ایک مریض آیا, اس نے اس کو دم کیا, شیخ دم کرتے ہی جن حاضر ہو گیا, تو میں بجائے اس پہ دم کرنے کے اپنے اوپر دم کرنا شروع کر دیا کہ بھائی اس کو لے کے بھاگ جاؤ, میں ہی کسی مصیبت میں نہ پھنس جاؤں. تو اگر وہ جن حاضر بھی ہو گیا تو پریشانی والی بات نہیں, وہ آپ کے سامنے ایک آدمی ہے, آپ قرآن پڑھنے والے, قرآن کے حافظ ہیں, قرآن کے قاری ہیں, مواحد ہیں, تو اس سے ڈریے نہیں. وہ ایک انسان کے ساتھ صورت میں آپ کے سامنے ہے, جیسا آپ کا رویہ مریض سے تھا ویسا ہی اس کے سامنے رکھے, اور وہ آپ سے جب بات کرنے لگے آپ کب اس سے سوالات کریں, اس کا نام پوچھے, اس کا مذہب پوچھے, اس کا دین پوچھے. اگر وہ نان مسلم ہے, غیر مسلم ہے, تو اس پہ اسلام کی تعلیمات کو پیش کرے. اگر وہ مسلمان ہو جائے تو ٹھیک ہے, اور اگر وہ مسلمان نہ ہو تو اسے کہے کہ اس مریض کے جسم کو چھوڑ دے, اور اگر وہ مسلمان ہو, مسلمان جن ہو, تو پھر اسے شریعت کی باتیں سمجھائے کہ اسلام تمہیں اجازت نہیں دیتا کہ تم کسی جادوگر کی خدمت گزار بنو. اسلام تمہیں اجازت نہیں دیتا کہ کسی مسلمان بھائی کو تکلیف دو. ان چیزوں سے بچو. اس کو اللہ کا ڈر, اللہ کا خوف, قیامت کے دن پیشی کا ڈر یہ اس کے سامنے رکھے, اور اس سے یہ ڈیمانڈ کرے کہ وہ اس مریض کو چھوڑ کے چلا جائے اور دوبارہ نہ آئے. اس سے پوچھے کہ تو نے جادو کو اس جادوگر کے حکم سے کہاں دفن کیا ہے, کہاں چھپایا ہے, اور وہ جو جگہ بتائے اس کی تصدیق کرے, کیونکہ جن اکثر جھوٹ بولتے ہیں. جو جگہ بتائے اس کی تصدیق کرے کہ یہ فلاں جگہ پہ دفن ہوا ہے, یہ فلاں جگہ پہ دبایا گیا ہے, یہ فلاں جگہ پہ یہ کیا گیا ہے, تو اس کو تصدیق کرتے ہوئے نکالے. اس سے پوچھے کہ جادوگر نے یہ خدمت کس کے لیے کی ہے, کون اس کے پاس آیا تھا,
تو اگر کسی کا نام بتائے تو اس پہ یقین نہ کرے، کیونکہ جن کی پہلی کوشش مسلمانوں کو آپس میں لڑانے کی ہوگی، جن کی پہلی کوشش جھوٹ بولتے ہیں اور مسلمانوں کے درمیان لڑائی کرواتے ہیں، اختلاف کرواتے ہیں، فتنہ کرواتے ہیں، تو کبھی بھی اس کی تصدیق نہ کرے اور اس سے وعدہ کرے کہ اگر تو باز آ جائے گا تو اس کا جسم چھوڑ کے چلا جا، اور اگر تو باز نہیں آئے گا تو میں قرآن حکیم کی یہ آیات پڑھتا رہوں گا۔ وہ شیطان کبھی بھی قرآن حکیم کی تلاوت کے سامنے ٹھہر نہیں سکتا، تو ضرور اس کا جسم چھوڑ جائے گا۔ اللہ سے دعا ہے اللہ میں شیاطین کے فتنوں سے محفوظ رکھے، جادو کی بیماری سے محفوظ رکھے، اس کفر سے مسلمان معاشرے کو بچا کے رکھے، اور جو لوگ بے علمی میں لاپتہ ہونے کی وجہ سے اس بیماری کے شکار ہو گئے، وہ اللہ کے لیے سمجھ آنے کے بعد، دلائل سننے کے بعد اللہ کے دربار میں توبہ کرے، اللہ سے معافی مانگے۔ یہ ایسا گناہ ہے جادو کے ذریعے مسلمانوں کو تکلیف دینا کہ انسان انتقام کی آنکھ ٹھنڈی کرنے کے لیے اگر اس راہ کا راہی بنتا ہے تو ہو سکتا ہے وہ انتقام لیتے لیتے اپنے آپ سے انتقام لیتے ہوئے ایمان سے محروم ہو چکا ہے۔ اللہ نے توفیق دی تو انشاءاللہ اس موضوع کو اگلے درس میں پورا کریں گے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین فاستغفروہ انہ هو الغفور الرحیم۔